سلام علیکم دوستان عزیز. مهمون امروزه برنامه ما دو بار قریب میلیون بگیرد. وقتی که من میلیون میگم شما فکر نکنید که این میلیون سامانی است یا میلیون روبل روسی است یا نمیدونم یگان میلیون دیگر است. نه، میلیون دلار، حرف سر میلیون دلار میرود. لویق رجبов، ورزشگر نامی تاجیک که ورزش ما را در اقصای دنیا معرفی میکند، امروز مهمانی برنامه نگفته ها است. سلام علیکم لویق جان. سلام علیکم، تشکر زیاد برای دعوتتان. بسیار خوش آمدید و برنامه رو از میلیون سر کردیم. دنیا همه در فکر پول است، دیگر چیکار کنیم؟ راست من خودم وقتای اول در فکر میلیون، وقتی که فهمیدم که من اوج راحت یافتم برای میلیون جنگ کردن، برای خود من خیلی چیز بود، یک موتیواسیا و یک چیزی خچه داشت، اینترسی سختی خچه داشت. ولی دو بار شما یک قدم از میلیون قرار داشتید و نشد و در یک محاربتان من دیدم که شما حریفتان را مغلوب کردید ولی او را دست بالا کردند. حتی همون حریف هم حیران شد که چرا او آنقدر خوب نجنگید اما در مسابقه خوب اشتراک نکرد اما او را جای اول را دادند. این چی سیر و اسراری است که ما ها نمیدونیم، شاید شما بدانید؟ راستی گپ من خودم اگر که این در روسیه یا اینکه در شوروی میشد من به این اعتبار نمیدادم، لیکن وقتی که در امریکا خیلی شد من خود حیران شدم، به خاطر که من باوری 100% داشتم که محاربه رو من بردم. حریف خودم حتی در حیرت مون که چرا دستی او را برداشتن، لیکن نمیدونم چی پالیتیکایی که اونها استفاده بردن، من خودم تا حال جوابم رو نگرفتم. یگان وکیل دفاع یا اینکه منیجر شما حقوقهای شما رو نتوانستند حمایت کنند زیرا سخت ناعدالتی شد در همانجا؟ متاسفانه من چیز کردم، اپیلاتسیایی که به اون شرکت باید چیز کنیم خودم دادم، منیجمنتم با واسطه ایمیل روان کرد. متاسفانه منیجمنت خود در اونجا حاضر نبود، لیکن به فایده نشد. یگان چیز بعد از این محاربه بعد من در فکر زدم که باید من منیجمنت خود رو عوض کنم، به خاطر که برای من آن منیجمنت آن چیزی که در کار است که این خیلی دزدیایی که دغلانه رو چیز کرده. در تاریخ MMA این گونه دزدی ها زیادند؟ هست لیکن نه اونقدر بسیار. شخصا در خصوصا در MMA شرق و غرب اینجا خیلی کمتر است. راستی گپ در خودمون در MMA روسیه مشاهده کردیم اینا رو، به خاطر که در اینجا نه اونقدر فکری من شخصی در MMA اینجا نه اونقدر عدالت چیز است. چطور لویق جان میتونیم مثال بیاریم در MMA روسیه چی نوع عدالتی ها هست؟ ما خودی من شخصا در اون چیزا نبودم، لیکن در واسطه پخش‌های مستقیم بود که حتی MMA بود که دست حریف رو برداشتن، رقیبش همون دست همه ورزشگر رو برداشتن که اون ناراضگی میکنن، میگن من نیستم، لیکن از اونجا سرزنش میکنن که خب که دست برداشتی. بسیاری خیلی شده نسبت ورزشگرای خودمون هم بسیار شده این خیلی چیزا. جواب دید جواب دید چیز نیست، جواب دید اگر ضرور باشه جواب دید. کی زنگ زد؟ خود نمیدونم. رقم بیگانه بود؟ بیگانه بله. اگر مادر نباشد؟ نه مادر نیست، مادرم نه. چون تلفن زنگ زد و مادر رو یاد کردیم، میخوام درباره وضع خانواده بگوید. مادر چگونه واکنش نشان میدهد به این کاری بسیار پرخطر شما؟ البته مادر نمیخواد که پسرش با این گونه یک ورزشی بسیار پرخطر سر و کار بگیرد. مادر شما چی موقع دارد؟ من شخصا که وقتی که من محاربه میکنم من نیستم که در نزدش، لیکن میدونم که هر باره که چیز میکنم فکر میکنم هم باخت و هم چیز ده، همه وقت با گریه تماشا میکنم که تماشا نمیکنم. با فکری من بعد از بای فقط من دارم که زنگ میزنن نزدیکام که چی شید گفتم ادا بگه. پدر چی موقع دارد؟ راستی ما از خوردی به پدر بگیم کلان شدیم، خیلی قطیمون از خوردی نیست. از چند سالگی؟ از سینی به فکرم 6-7 سالگی. بله. جدا شدم؟ بله جدا. بعد مادرم چیز پیاندر دارم. مناسبت شما با پدراندر چگونه است؟ خوب است؟ خوب است، هم چیز میکنیم و فقط همین درباره از وقت فکر میکنم من در این چیز رفتم و اون کسم چیز مخلصی MMA شده
حتی در باره دیگر ورزشگران میپرسن و چی کوکت گفته شما در اینجا هستید شاید نفهمید که وقتی که همراه من میبینید در آمریکا چه آمریکایی‌ها با زبان تاجیکی گپایی که ما هستیم چی میگن تاجیکستان با پیش و میبینن یا اینکه بسیار سخنای شعارهای ما رو تکرار کرده یا که میبینه ای بچه یگان چیزایی که خب میشناسنده حتی آدم بسیار گفته ما وقتی که در آلمان و در دیگر جاها تمرین میگفتم بسیار آدم ما رو فکر میکردن که یا که چیچن است یا اینکه داغستانی به خاطر که ما هم مانندیم با هم از حسابی که ورزشگرا اونجا خیلی قوی است بسیار فکری ما خودم قطعی که از حسابی که همین چیزی دارم بسیار وقت میگفتن که تو هم با مردم قفقاز مرا چیز میکردن با مانند میکردن میگفتم نه ما تاجیکستان بسیار شدگی که همین باید بفهمونم کیه تاجیکا یک جان چه خیلیان پدر خودتون این همه موفقیت‌های شما رو دیده افتخار میکند یعنی رابطه دارید با پدرتون؟ نه ندارم. ندارید؟ در قصال ندارم. هیچ وقت و نخوردید؟ نه. شاید داند لیکن من خیلی چیز شاید داند درباره ما چیزی که من ندارم. بوری ناآمده است به سراغ شما؟ نه نمیدونم ناآمده با فکر ما وقتی که فکر میکنم وقتی که بدونی که زنده و دقیقه سال اگر نبیاید سخت خیلی چیز میشه چه دل مونده و من مثلا خودم پدر که هستم میگم چه ما جوان مرد خود حس کنم که مایل در بین اولوی میشه هر زندگی مثلا چه ما خدمت جا یگان خیلی حس کنم که وقتی ما بدونم خیلی دارمونه که در دای باره با واپس نه سراغش کنم نه فکرش کنم فرق نداره ده مثال شخصا ما نمیدونم چی گناه داریم چون گفتید که پدر هستم و میدونم که پدر بودن یعنی چیست پدر بودن چیست راستی پدر بودن چه خیلی بگم نه اینکه فقط تامین کردن فرزندها حتی من فکر میکنم برای من مشکل است با کودک ها با فرزندان با چیزا با خردها کمتر حرف زدن اگون چیز لیکن من کم کم چیز میکنم وقت جدا کرده میگیرم خچه توقع میدرم میگم بره نیستم ما گپ دارم مثلا گپ کمی که عقل داره مثلا پسری کلانیم حالا میگم که فقط که وقتی من در خانه نیستم تو در جای مایی تو باید همه چیزا را مادر تنظیم کنی. چند سال است پسری کلانی شما؟ 6 ساله کودک است باید بازی خود را کنه چیز نه که هست حالتایی که از حوزه ما کم کم طلب میکنم که درست است اون مهم بودن خود را حس میکنه. بله. چند فرزند دارید لایق؟ 3 تا. پسر دختر؟ کلانیش دختر و 2 تا پسر. 2 تا پسر. کلانی چند ساله؟ 9 ساله. 9 ساله میشه دائما. 9 ساله. پسرها با ورزش شغل دارند؟ ذوق داره لیکن از سببی که جای تمرین ما میرم همه کلان‌ها هستن برای ما بسیار وقت نمیگیرم قطعش لیکن راو داره خواهش کرد که مشت زنک برای چیز کودک‌ها گیرم همه چیزا شگفتگیم لیکن خودم نگاه دارم که کی همو از روی که تجربه که دارم همو حالت نگاه دارم که کی من احساس میکنم که همین تیار است با ورزش چیز بعد میتیم شد. میخواهید که مثل شما با محاربه‌های MMA رود در آینده؟ اگر که من ببینم همین چیز دارد شوق دارد همین چیزا را که خوب خودش طلب میکنه خودش ذوق داره البته در کدام ساحه نباشه اگر که پاپشیدوز باشه این سپاژنیک باشه هم خیلی موتیواسیش کردن در کار که ما پوست لگند هم سپاژنیکا شود مثلا بله کفش دوز رقم 1 شود بله نه اینکه خیلی یگان چیزی ما مجبوری یگان کسا مثال ما شاید دکتر باشم دکتر طبیب باشم پسر ما مجبور کنم که طبیب شوه اگر که دیگر راه ما فکری ما همیه میبینم که میخوام که آنها همچون مرد باید یک چیز داشته باشن جسمی مردانگی و یک برای خود حمایت کردن مردانه رو بوتا بیاورند. بله برخی از زنهای آمریکایی شکایت میکنند که فلان بوکسچی او را لطوکوب کرده است زده است و میگویند که بوکسچیان و مشت زنها نسبت زن دغلند و زنها رو میتوانند مورد لطوکوب قرار بدهند گاه نقطه نظر شما چگونه است؟ یعنی شما یک مردی اویله‌دار هستید صاحب زن و فرزند و اویله سالم آیا این فرضیه درست است یا نه؟ اگر که حاضره خلق خدمون چیزای خدمون که اگر بسیار مردمی خدمون اگر در اونجا برای همه امورات باید روی همی و قانون کشن چه خیلی که بازار رفته در اونجا من هم مشاهده کردم که آنها از روی که مشهور هستن پولدار هستن
اگر که تو با چلیک نشان دادی اونا از این استفاده میبرن از پاشا فیلم میسازن بله استفاده به خاطر که او میدونه که هم مشهور میشود هم پول میگه یگان راه بسیار به نزدیکی یک نواری را دیدم که مایک تایسون یکی با مشتزنای مشهور جهان در وقت در هواپیما ششتگی است از عقب او یک نفری بگیم عادی همو رو یک روکت اغوا کرده است هر چی که همو رو در حالت آور که گشته ما بگیم و با شپلق با چی زد با اون درجه آدم میوره که او شاید خودش همین کارا را میدونه چمی خیلی میشه لیکن هازی رنگ شیدگی است که پرانک یا اگون چیزایی که شاید به خود به هر اصول فکری ما لیکن خیلی که چیز باشه نه برای که همه دختر اگر خودش نخواه یگون چیز نکنه این به توی حالت نمیاد نخواه یک مرد مشهور پولدار که برایش این چیزا پرابلم نیست اومده میکار که خیلی حالتی مستی من این چیزا رو نمیگم به خاطر که من خودم نمیدونم چه حالته چرا نمیدونید حالتی مستی رو هیچ بار مست نشدید نه من مشروب نمینوشید نه الحمدلله از همین چیز فقط این فخر کردن هم نیست به خاطر که چیز نه که من از همین چیزهایی که مست کننده یا که یگان چیز کنه همه یگان وقت استفاده نبردم هیچ وقت حتی نیت هم کردگی هم نیستم فکر میکنم که باید یک کار کنم که باید فرزندان من یا اینکه نزدیکان من از همین استفاده نبرد حتی نزدیکانم هست که من بسیار میگم آدمایی که دوست است یا که التماس شد به جنگ یا که میبینم که اگر نتونم اصلاح کرده خود گم من خیلی بسیار حالتایی بود که برادری میکنم خطی یگان آدم میبینم که فعل های کمتر بدی دارد اصلاح حرکت میکنم نه که در کار یگان چی دیدم که نمیشود و دوست خودم برش میرم مناسبت شما اصلا با ذات زن چگونه است اعتراف کلان دارم همه طرفه البته حرمت میکنم زنایی که پس گپ میزنن که قد رنگ دغلانه و گپ خیلی اعتراف چیز دارم یگان شاید از طرف من مثلا میخواید زنها رو در ورزش ببینید در ورزش های MMA در مثلا بوکس این گونه اینا بود ورزشگرایی که در زنهایی که ورزش میکردن من تصور میکردم که اگر همین زنی من باشه که اگر همین چیزی من باشد من خود راحت در راحت نمیبینم مثل برای که نمیدونم برای من زن باید زنانه چیز داشته باشه من نمیدونم دیگه درباره دیگرها گپ نمیزنم خودم داده من خودم تصور میکنم میفتم این اگر مثال زنی ما باشه چقدر احساس میکنم که خیلی نه مثلا فقط این نه که همسر شما باشد و با شما زندگی بکند عموما زن رو در ورزش شما میبینید یا نه نه اگر ورزش های زنانه باشه که مثل که جسمی او رو رنگ مثل مردک نمیکند من شاید اگه چیز نمیتونم از چیز ورزشه که مثل مردک میکند زنه این کمتر برای من چیز نورو چیز است نامفهوم است بله دست بالا شدن و مظفر شدن موضوع چوریه رو در چمپیونات جهان شما چگونه بها گذاری میکنید البته که از مسابقه دشوارترین است برای همه ورزشگرایی که در رشته المپیا هستند من یگان چیز میدونم که یک کمی ورزشگری از ملت خود ما که جای دوم سوزور شد به فکرم بله این خودی همو موضوع بعد رسول باقیف موضوع چوری بود من یگان چیز ندارم مخالفه اگر که من خودم تصور نمیکنم که مثلا گپ زن دختر یا اگه نزدیکای خدمت با چیز برم با ورزش اگر برم اون ورزشی که در زنانه موافق است زن این مثلا کانر مگریگر بسیار در شخصیت او رو بدبینی میکنه خصوصا از طرف خود من او رو همچون ورزشگر اعتراف میکنم لیکن همچون شخصیت نه اونقدر به خاطر که سخنان قبه بسیار میگه سخنان قبه حتی درباره دین خودش و درباره بسیار چیزا از مادر و از پدر نمیفهمم کس قریب که اعتراف نداره نیست دغل گفتار لیکن همچون ورزشگر من او رو اعتراف میکنم به خاطر که ورزشگر خوب است در جهان یکی از محاربه های پر سر و صداترین این محاربه مکگرگر با حبیب نور محمد بود همان شب روز شما جانب کی بودید
рости гап ҷониби ҳабиб ба хотире ки бисёр ба мо наздикӣ дорад ҳам ман худам вақтҳои охир на он қадар муҳорибаҳоро бисёр тамошо мекардам лекин вақте муҳорибаи ҳабиб макгрегор буд ман ҳатто росто тамошо кардам натонистам шида ба хотире ки сахти баъди ин боеро чихе ба забони русӣ мегӯяд раскрутка кардагӣ буданд ки ташвиқ кард. бале ҳама да интереси шидагӣ буд ҳамн сабаб ман бояд росто тамошо кардагим лекин боварӣ доштам ки ҳабиб мебараву бо ҳабиб да балечикӣ доштам ягон баҳс кардед байни дӯстонатон ки макгрегор даст боло мешавад ё фикр кунам вақте ки ин муҳориба буд ман дар олмон будам не баҳс на фикр ҳамамон як тарафа будем да ҳамамон мухлиси ҳабиб будем ва барои ҳабиб чизӣ мекардем. ва як чиз дигар, ман дар як муҳорибаи шумо дидам ки рақибатонро дар сонияҳои аввали бозӣ мағлуб кардед, аммо тавре ба назари ман намоён шуд ки дилатон сӯхт ба рақибатон ва саратонро доштед бо ду дастатону ба маъное ки чаро ман ӯро мағлуб кардам. ҳамин гуна ҳиссиёт дар шумо буд ё ман нодуруст фаҳмидам? бо ҳарифам каме мо дӯстӣ пайдо кардем, кам пеш аз боё мо намедонистем ки мо бо якдигар чиз мекунем, муҳориба мекунем. Медонистем, лекин намедонистем ки ин қадар зудтар дӯстӣ пайдо кардем, каме бо ҳам аҳволпурсӣ мекардем. вақте ки ман бо ӯ чиз кардам, бо якҷо муҳорибаро гуфтанд ки мо якҷо бояд ҷанг кунем, дар ҳолати ҳамчун ман дидам ки ман ба ӯ зарба расондам. дар он ҳолатҳо бисёр одамо эҳсосдода мешаванд, бисёр мешаванд. ҳозир ман агар ҳозира ки вақтам бошад ман оромам чизам тамоман дигар фикрро дорам, лекин дар оҷо эҳсосдода шудам аз сабабе ки ман муш расондаму бисёртар ман бахшиш мепурсам аз худованд ки ба хотире ки ман ҳозир мебарам ё як касқа чиз бароям тарсидам, гуфтам ман ба ӯ ягон чиз нарасонда бошам, ягон зарбаи сахту ягон зарари калон нарасонда. гуфта ҳамҷо аз сабаби эҳсос додан каме хеле чӣ шудам, дилам сӯхт. шумо гуфтед ки аз худо бахшиш мепурсед, чӣ тавр? бисёр вақт ҳаст одаме ки шояд талабам мекунам аз худо ки барои ман ғолибиятро насиб кунад, бисёртар бахшиш пурсидам мегам, намехоҳам ки мисли мунофиқҳо лицемерро шавам, мегӯям ки хай ҳамин дуруст нест, ҳамин медонам ки чизай хай худованд ҳамин мақсад маро бубахш, ба рӯи нафсам ҳамин корро мекунам, худованд мақсад ғалаба насиб гардон ки то ин ки ягон чизое ки худ чиз мекунам дар ба ҳар ҳол худованд мисли инсонҳо нест, яъне худовандро меҳрубон мегӯянд, меҳрубон аст. ин инсонҳо ҳастанд ки масалан ғаразҷӯӣ мекунанд, аз гиребони касе чирк ҷустуҷӯ мекунанд, ғофил аз он ки ба гиребони худашон як бор назар биафкананд. ман мехоҳам роҷеъ ба ҳамин ғараз доштани инсонҳо ҳарф бизанед, зеро дар варзиш ҳам ғаразҳо ҳаст. масалан кори як касро буд намекунӣ, гуфтаи як касро ба инобат намегирӣ, қасд ситонӣ мекунанд. дар ҳолати шумо магар чунин ҳодисаҳо набуданд? албатта дар ин хел ҳодисаҳо бисёр буд, барое ки дар ҳамаи ҷо қариб ки бадбинӣ дар ҳамаи соҳа ҳаст, бадбинӣ, душманӣ. як мисоли мушаххас метавонед биёред? дар тоҷикистони худмон барои як чизи нов чиз маро гӯем ки муддати сол зиёд қасд гирифтан. ман худам чиз будам, худам намедонистам ки барои чӣ ин хел аст. ман ҳатто дар ин бора фикрам намекардам. баъд як рӯз гуфт ки лоиқ ту медонӣ ки ман барои чӣ немқавақтира мусобиқаҳо ягон ҷо намебарам. ман якмуш ҳайрон шудаму гуфтам не намедонам ака. гуфт ки ёд дорӣ, гуфт як вақто гуфт ман омадам пеши ту чимчира гуфтам, ту гуфтӣ ки ака ман як кори дига дар банд будам. гуфтам ака ман ҳамин кор макардестам, ман ӯ шахса дар ҳамун ҳолат намешнохтам. омад хича муаррифӣ кард, гуфт ман ҳамин хел одам, мисол мегӯяд ту куҷо рафтаистӣ? ман гуфтам ман ба ҳаминҷа сафар дорам ака. гуфт ки сафарта ту рад ки бигем ба Русия сафар доштам ба чемпионати Европа. гуфт ки ту чемпионати Европа нара рад ки биёин инҷа ҳамин кора ки. ман гуфтам ака раҳмат барои пешниҳод, не ки ман гуфтам ман дар ин одам гуфтам билет ҳамаи чизи мара гирифтам, ман бояд 2-3 рӯз пас парам. чӣ хел ман одаме мисоли хеле кора кардагам ҳамаира чи рад мекунаму
شمایی که نو هوزی شناختم او آدم میگه من چند پیش مثلا شمایی که نو ما شناختم ما برام که گفتم من این نمیتونم گفتم برای این کاری که نو چیزی که حتی اگر من اگر مثال در تحت روبری اگر تمرین کردگی یگان چیزی باشم که نکنم یگان کار بعد این اگر برای سخت رسد در حالت فهمیده میشه که سختش رسید به خاطر وقتی که نو میبیاید نو خط معرفی میکنی من نو هوزی بگیم 10 15 یا 20 دقیقه میشناسمت چقدر من راضی میشم در حالتی که یک آدم دیگر ما پیش میشناسم او با ما میگیم تمرین کردیم یک جای او برای من بلیط همه چیزا رو تیار کردگی است من نمیگم برای همین گفت که من برای تیم قدر ترا گفت اکرانگی که قصد گرفتم نم قجونا بردم من حیران شدم و ایستادم بعد با خود گفت که در پیش تو من قدر آدما را میبرم مسابقات را برام میبرم گفت فهمیدی برای چی من سوالا شده بعد در اینجا رو سیاب در دل در چیز مون که آدم تا کدام درجه باید این خیلی چیز مفکورش کند باشه و چی باشه که همین خیلی چیزا را به نظر گرفته مثل قصد گیره شنیدم که با ولسیپد 100 کیلومتر رو طی کرده از پایتخت کشور شهر دوشنبه به شهر بختر رفتید راست است؟ بله راست دیگه یک روز از پیش خود نیت کردیم میریم گفتیم که تا فخرآباد رفتیم کم نصف روزی بود خیلی آفتاب گرم بود با رفیقم با 84 گفتم بیا قرغن میریم اما گفتم بیا برگردیم یک روز دیگر در هوای ساکن تر که به خاطر که با وقت خیلی زیاد می شود از آفتاب گرم ما در دست حتی آب این چیزا رو نداشتیم برگشتیم اومدم یک روز دیگر از زنگ زد گفت که فردا به قرغن میریم ما گفتم مایل مقصد بعدی بامداد راکی میکنیم بعد نگاه کردم که در همه ولاد زنگ زد بدورم کرد نگاه میکنم دید ولی که بالونش دم نداره گفتم ولی که من بالونش چیکار کرده نمیتونم رفته کی گفت خیر مایل اینا رفت را کردم من خوب کردم از خوب خستم تقریبا چند بود خستم نگاه کردم که در استوریز پافتگی راه در رفته سینده هم خیلی زیق شدم استادم من هم خواستم راه ده زیق شدم و قیستادم در جام شدم گفتم اگر من بشینم شتن میگیرم ولی که در پشت ماشین پافتم رفتم پیش یا استاد ولی دیده که کمرش کفیدگی مقصد علیش که ایواز کردم و بگیم بعد یا یک 4 ساعت بعد اینا نه 4 ساعت نه 6 ساعت بعد اینا 6 ساعت بعد اینا یکی چیز کردم با 6 ساعت بعد اینا حرکت کردم در درین دل گفتم اگر کم تا اگر راه دراز باشم او را دایره میکنم نکسرانو قریب دایره نه اینا رسیدم بعد یک اونها در چند ساعت رسیدن بسیار جالب است برای من باخا 84 هنرمندی بسیار معروف کشور در چند ساعت رسیدن آنها از شماره که چیز کردم با فکرم 7.5 ساعت از آنها کشید از من 4.5 ساعت عجیب آفرین لیکن یک چیزی خوب شد برای ما هم یک ورزش و هم با یک موتیواسیون بسیار آدما بعد این خواهش پیدا کردن که تواتر روان راه قرآن هم خیلی راه چیز خوبه و فقط آخرش کم چیز بود مشکل بود به خاطر که با این دوچرخه‌ای که ما داشتیم کمی مشکل شد لیکن خیلی استراحت از این یک کیفیت برده ما اگر باخ 84 صنعت رو ترک کرده رو بیارد به ورزش به نظر شما ورزشگری نامدار شده میتواند در جهان از خواهش آدم خودش از روی مثلا تن و قد و قوت و بازو و این چیزها البته اینا همش یک پیلوسی کلونی آدم ورزشگر می شود لیکن اینا از ما ایاد از خاطر نبروریم که به هر یک قد و بس با هم قد و بس میمونن مقابلش مثلا با او قد و بس قطیمه جنگ نمیکنه که مثلا من خوردم یا کی باید بزوله لیکن باوری دارم که اگر آدم خواهش داشته باشه با همچون من خودم دارم باوری دارم که اگر ما که در همین پای همیشم از پای مثلا یا کمکش کنم من باوری دارم که میشه فقط که در باره این کار کردن در کار شما میدونید که اگر کار کی نکنی چیزی هم باشد هیچ نمیشه رنگ خیلی که میگن میلیون باشه که اگر میلیون داشته باشه اگر گنجو نچکه همون میلیون نیست میشه مثلا اگر چیز همون بدن که تو داری و همه چیز داری اگر کار نفرمانیش و کار مثلا حاصل نمیده اگر بکنه مثلا
چیزای کچسوهای خوبی دارن، نه که فقط کار کردن در کار. برای که خودش یه روز مرا گفت که تو وقتی که قطعی شما کار نمیکردم خیال میکردم که یا بایدسا همین خیلی دروغ ده. مقصد آدمی هست که در با واسطه تلویزیون تماشا میکنن میگه که ات چی خیلی خیلی بسیار گپ با زبان از خیتری و یگان چیز دیگه. بعد که از خودش که کم کم مشغول شد و بعد فهمید که در حقیقت وقتی که تو با یگان ورزشگر کسبی با ورزشگر کسبی خیلی چیز میکنی، یگان تمرین میکنی، کار میکنی، احساس میکنی که همه حالتایی که تو مقصد از بیرون مثل گپ میزنی بعد احساس میکنی در درون خودت که در حقیقت چقدر مشکل بوده سی. این خیلی نه. یک روز یک در امریکا تمرین میکردم، همگام وزن کم کردم، یک جوانی از قفقاز بود و فریاد کردم گفتم اسلام بیا با من کمک کن، من کم کم با من استوسا کار کنم تا اینکه عرق کنم. یک چند راوند کار کردم، من خیلی سبک کار کردم، جوانی یاش بود. بعد وقتی که 6 تیم تمام کردم بعد گفت که من همین قدر فکر میکردم که چرا حریفانی تو از تو میگریزن. میگفتم که نمیشه که برعکس بر روی تو من میگه وقتی حالت که هنگامی که من برآمدم در 8 کنجه که من دیدم این فشاری تو چقدر فشار میارد، بعد احساس کردم که حریفای تو مقصد که ما میتونیم که از بیرون هر چی گویم. من نمیگم که من ورزشگر خوب هستم یگان چیز، لیکن من از تن یک آدم تو درجه‌ای که در جای اون باشم من باید گپ نزنم. اگر که باشم ببینم احساس کنم بعد گپ زنم. همون پسر همین خیلی به من گفت با یک احساسات گفت که در خاطر مونده، گفت که من همین وقت میگفتم که چی به حریفای تو میگریزن تو یا چی به عقب نشینی میکنن. گفت من اکنون در خودم احساس کردم که چه خیلی بود است این فشار. من راستی اول بسیار با گوشتینگ مشغول بودم. اول من بسیار میغلطاندم و بعد در زمین میزدم، بسیار همین کار را استفاده می‌بردم. این خیلی چیز است، خیلی مشکل است، این خیلی اسلوبی دشوار است. بله این قوت زیاد میرود و در حالت محاربه اگر حریفت قوی باشد خیلی عذاب میکشی. از همین سبب بعد کم کم با مشتای خود باورکنی را سر کردم. حالا در بیشتر در راستا جنگ میکنم. وقتی در تایلند بودم عبدالحمید دولت که ورزشگرای خودمون در اینجا مالدانه و قجان، بعد من وقتی مشقای چیز میگم با من گفت که تو گفت ترا میلیون موتیواسیون میته که همین خیلی تمرین کنی. ما گفتم بیا رفتیم همراه ما کنی خیلی مثلا میکردن و یا هم خوب تمرین میکردن لیکن نه اونقدر. ما گفتم گفت که ترا میلیون گفت ترا موتیواسیون میته، ترا مثلا روح بالاد میلیون میکره که تا این خیلی تمرینا میکنی. من ساعتای 2 شب در پشتم بالون ماشین رو میبستم 5-6 کیلومتر میکشیدم. من نمیدونستم که حتی ما ورزشگر بشم من چیکارا میکردم. من باوری نداشتم در حالتی که اگر که کم خود در باوری هم پیدا کنی بسیار نمیکشه. در مدتی یا چند روز شخص پیدا میشود که یک شخص که هم خیلی کنه که تمام موتیواسیون هم گم شود. برای همین بسیار وقت سرزنش کرده حتی در چمپیوناتی می رفتم یگانه تاجیکی که من رفتم بگم من یگانه تاجیک من در اونجا اشتراک کردم برای ویزا در نوبت بدم. بعد یک ورزشگر گفت کجا رفتی؟ گفتم اروپا هم خیلی مشکنی هم خیلی چمپیونات سوسه گرم خیلی ایستاد. من خودم باور که خیلی حالتا بسیار شده آدمی که خودش باوری نداره یک با دری بالا خیلی گپا میگه که تماما چیز گفت که گوش که گفت نگفت که تو نمیشه، گفت تاجیک نمیشه و گفت تاجیک نمیشه و گفت سپورتسمن. برای چه از خاطر من نمیبره همین خیلی غمگین شدم که حتی با از این ثبوت حالتای بسیار بودن که کار که چیکار میکنی ماش بسیار آدمای نزدیکم نمیگم بگوناش چیشه آدمای نزدیکی من مثال بسیار بودن که نمیش نه که الحمدلله که ما یک خدمت از تاجیکستان مثلا کمان در تاجیکستان کیای میگم من خدمت میگه کنی چیزاتون میگم هیچ کنه اومده من خدمت تو قوم دگیم چی داری تو همش خدمت همه چی در بگیم. البته یک تاجیکی دیگر ما در آلمان زندگی میکنه، تاجیکی پیشینه خدمت که سال 90 چند رفته در آلمان زندگی میکنه. او الک شدیف نام داشت، از ساری خدمت، پدرش تاجیک مادرش خونی چیز آلمانی داشت. همون همراه هم بود. همون دو کسر چیز کردیم. مقصد از کمان در روس ها میبینید یک
50-60 нафар як қариб нимаш фақат барои дастгирӣ ва массажисту психолог дигар хунмонам ин хел шароитро чиз кард. мо рафтем ба қариби ба баҳрин рафта будем дар чемпионати кубик баҳрин. бачаҳо мисол бо ҳама шароитошон хеле хуб. у вақт набуд. як худам тоқа факт он буд ки ман як худ тонистам ки ба финал бо як осонӣ ҳатто дар полфинал чемпиони мир оид байвои самбое ки қаблан як сол пештараш омада дар тоҷикистон камарбанди исмоили сомониро аз худ карда рафта буд. дар назари мо вай ма бо воситаи телевизор дида будам оро. дар назари мо вай ҳамчун як варзишгари хубу як чиз буд. ман ҳатто дар муддати 3 дақиқа вай аз ҳуш беҳуш кардам. мисол барои чӣ ман инҳоро гуфтастам? барое ки агар ки ду каси дигар мисли он шахс мебуданд манам хел шояд ман мусобиқаам намерафтам. лекин як бе як мотиватсия бе як чиз рафтуму ине қадар бигем ки як результат як натиҷаи хуба нишон додуму бо бигем баргаштум омадам. ҳамун финалам шояд аз ман мешид. ба чунче ки худованд хост ҳамун шид. як тасодуфан як чизе ки калон хеле рост дигар агар ғам медод азоб медод мебурид мегуфтам дар ҳақиқат ҳарифи ман хеле ҷасур буд. барое ки зура зур гуфтанд дар кор нашид. бояд тамрин кардан дар кор ки бояд мисли ҳамун зур шавад. лекин як намуд тасодуфан чишидем. албатта ин чизи ҳарифи ман аст. бартари бурди ҳарифи ман аст. ин примуш мақсад ҳамун хатогии маро истифода бурда мисол бигем ки ҳамун ҳолатро ба манфиати истифода бурд. хайр, касе мегӯяд ки тоҷик намешавад гӯҳ хӯрдааст. мисоли барҷастаи гуфтаҳои ман саймумин раҳимов аст, расул боқиев аст, аз ҳисоби занҳо зебунисо рустамова аст, мавзуна чориева аст, аз ҳисоби ҷавононе ки имрӯз ба майдони варзиш баромаданд лоиқҷон аст. зиёданд. хулоса мешавад барномаи навбатии ногуфтаҳо таҳия мешавад бо иштироки дӯсти лоиқ, ҳунарманди бисёр шинохта, варзишгар баха 84. интизор бошед рӯзҳои наздик. ҳоло бошад худоҳофизӣ мекунем. сипос лоиқҷон, хуш омадед. ташаккур. хайр.